شام فوتبالیتان بخیر باشد مخلصان فوتبال تاجیک. پگاه در تاجیکستان موسم نوبتی چمپیونات تاجیکستان اوید با فوتبال میان دسته های لیگ عالی مملکت آغاز می‌گردد و در عرفه برگزاری موسم نو ما یک صحبتی داریم با دیرکتور گنرالی لیگ فوتبال تاجیکستان دانیالزاده سیولی. مبارک باشد برای همه ما و شما موسم نوبتی. و سوال نخستین همین است که لیگ فوتبال تاجیکستان همچون نهادی برگزار کننده چمپیونات های تاجیکستان اوید با فوتبال در همه لیگ ها چی کاری را تا امروز انجام کرد؟ سلامت باشه. تشکر زیاد. قبل از همه تمام مخلصان هواداران فوتبال ملی رو به آغاز موسم نوی فوتبال سال 2024 در کشور صمیمانه شادباش میگویم. واقعا هم لیگ فوتبال تاجیکستان فعالیت خود را در سال 2024 در پرتو سیاست خیرتمندانه و ورزش پرورانه پیشوای معظم ملت محترم امام علی رحمان و در اساس دستور و سپارش های پروتکل ملاقات رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امام علی از سنه 3 نوامبر سال 2023 عملی می نماید. قید کردن ضرور است که پس از ملاقات مذکور لیگ فوتبال تاجیکستان جهت اجرای سری وقتی دستور و سپارش های پروتکلی نقش چاره‌بینی های خویش را برای موسم فوتبال سال 2024 تهیه نموده، از روی آن در سمت‌های دخلدار ساحه عملی نموده ایستاده است. در دوره حساباتی لیگ فوتبال تاجیکستان جهت مطابق گردانی کلوب‌های فوتبال کشور با طلبات و معیارهای فوتبال معاصر و جهت عملی نمودن سپارش و قرارهای پروتکل ملاقات بالاذکر در یک جایگی با فدراسیون فوتبال تاجیکستان کمیسیای با صلاحیت جهت نظارت روند عملی شوی دستور و سپارش های رهبریت فدراسیون فوتبال تاجیکستان تأسیس یافت. ضمناً با جلب متخصصان ساحه از جانب فدراسیون فوتبال تاجیکستان کمیسیای با صلاحیت اوید با لیسانسیه کنانی کلوب‌های فوتبالی سازمان داده شد. چنانکه که شما نیز شامل هیئت کمیسیای مذکور بودید. از روی نقشه کمیسیه از 26 باشگاه‌های فوتبال کشور بازدید به عمل آورده با 18 رئیسان شهر و ناحیه‌ها و ولایت‌ها که در شهر و ناحیه‌هایی که دسته‌های فوتبال عمل می‌کند واخوری‌ها انجام داده روند آمادگی و تیاری به موسم نو را مشاهده نموده برای جانب نمودن کار توصیه‌ها و دستورهای ساحوی را ارائه نمود. در این دوره لیگ فوتبال تاجیکستان از روی نقشه کاری برای بلند برداشتن سویه دانش و مهارت متخصصان خاصتا منیجران کلوب‌های فوتبال کشور سمینارهای آموزشی راه اندازی نمود، عملی نمود که در موضوعهای منیجر فوتبال و کارگزاری در کلوب، کاربرد برنامه‌های فیفا کانکت و CMS، آموزش نوگانی‌های برنامه‌های نظام مأموری لیسانسیه کنانی کلوب‌ها که برنامه مذکور از جانب کنفدراسیون فوتبال آسیا راه اندازی گردیده است برگزار نمود. اینچنین برای آمادگی پورا و معلومات اوید به طلبات و مقررات نظام فوتبالی در کشور برای کمیسران لیگ فوتبال تاجیکستان سمیناری آموزشی و سنجشی از جانب لیگ تشکیل و برگزار گردید. در سمت اگر توجه در سمت ورزشی نماییم، لیگ جهت آمادگی کلوب‌های لیگ‌های عالی و یکم و از نظر گذرانی بازیگران تازه انتخاب به هیئت دسته‌ها برای موسم سال جاری مسابقه برای دریافت جام فدراسیون فوتبال تاجیکستان را تشکیل و برگزار نمود با اشتراک 18 دسته انیقترش در ماه‌های ینور و فوریه. من فکر میکنم که برای انتخاب و جلب بازیگران تازه انتخاب به هیئت دسته‌ها یک مساعدتی فعال نمود تشکیل و برگزاری مسابقه مذکور. اینچنین لایحه‌های دیگر از قبیل
гузаронидани муоинаи мутамаркази пурраи тиббӣ барои бозингарони ҳайатҳои асосӣ, ҷавонони дастаҳои лигаҳои олӣ, ҳамзамон дастаҳои лигаи якум 25 даста, аниқтараш 12 дастаи лигаи олӣ ҳайатҳои асосӣ ва ҷавонон ва 13 дастаи лигаи якум аз муоинаи пурраи мутамарказонидашуда дар шаҳри Душанбе гузаронида шуданд, ки бо шумули 728 бозингар аз муоинаи мазкур гузаронида шуданд. шуруъ аз моҳи январ комиссияи литсензиякунунии федератсияи футболи тоҷикистон, чунончи шумо дар боло зикр кардед, як кори хеле пурмаҳсулиро анҷом кард. хуб бибинед ки ҳамин кори комиссион ба беҳбудии вазъ мусоидат кард ё не ба андешаи шумо, ки масалан кор дар дастаҳо, дар варзишгоҳҳо, умуман дар клубҳо, хулас дар умум ба вазъият чӣ гуна таъсир расонид? саломат бошед, суоли бисёр ҳамбамаврид. яке аз ҳадафҳои кори комиссияи литсензиякунунӣ ин мутобиқнамоии фаъолияти клубҳо ва арзёбии ҳолати кунунии клубҳо ба меъёру талаботҳои футболи муосир мебошад. дар самти молиявӣ ва ҷалби сарпарастон ба клубҳои футболи кишвар агар таваҷҷӯҳ кунем, назар ба солҳои қабли имсол тағйиротҳои назаррас ба чашм мерасад. харҷномаҳои молиявии тасдиқшудае ки аз ҷониби клубҳо барои мавсими футболи соли 2024 ба комиссия пешниҳод гардидааст, барои фаъолияти мӯътадили як даста ё клуб, ман фикр мекунам ки қаноатбахш арзёбӣ мегардад. агар атрофи инфрасохтори клубҳо, яъне варзишгоҳҳо ҳарф занем, ба ҳамагон маълум аст ки варзишгоҳҳо иншоотҳои бузурги варзишие мебошад, ки ҳамавақт таваҷҷӯҳ ва таъмири ҷориро талаб менамояд. нигоҳубини ҳамешагӣ бояд бошад. албатта нигоҳубини ҳамешагиро тақозо мекунад. чизи дигаре ки ба он бояд таваҷҷӯҳ кунем, иншоотҳои варзишӣ биноҳои маъмурие ба ҳисоб мераванд, ки дар тавозуни ҳокимияти мақомоти иҷроии ҳокимияти давлатӣ ин ё он шаҳру ноҳия маҳсуб меёбад ва барои нигоҳубини вазъи онҳо албатта худи ҳукуматҳои мақомоти иҷроии ҳокимияти давлатӣ ин ё он шаҳру ноҳияҳо албатта муаззафанд. имсол низ албатта чуноне ки шумо дар боло зикр намудед, шуруъ аз 3 январ то 3 феврал, аниқтараш як моҳ, комиссияи мазкур аз 26 чиқали ки дар боло қайд намудам, 26 клубҳои футболӣ дар 26 шаҳру ноҳияи ҷумҳурӣ боздид ба амал овард. бояд қайд намуд ки ҷиҳати амалӣ намудани дастуру супоришҳои ки аз ҷониби муҳтарам роҳбарияти федератсияи футболи тоҷикистон ҷиҳати рафъи камбудиҳо ва такмил бахшидани самти инфрасохтории варзишӣ, яъне варзишгоҳҳо дар вохӯриҳои комиссия бо раисони шаҳру ноҳияҳо ироа шуда буд, нисбатан рафъ шуданд ва дар баъзе аз онҳо корҳо то ҳол идома дорад. қайд кардан ба маврид аст ки баъзе аз варзишгоҳҳо, аз ҷумла варзишгоҳи марказии ҷумҳуриявии шаҳри Душанбе ва варзишгоҳҳои шаҳрҳои Кулоб ва Ҳисор барои баргузории мусобиқаҳои ки зери лигаи футболи тоҷикистон, аниқтараш чемпионатҳое ки зери лигаи футболи тоҷикистон баргузор мегардад, омодаанд, пурра омода мебошанд. инчунин варзишгоҳҳои Талко аренаи шаҳри Турсунзода ва варзишгоҳи 20-солагии истиқлолияти Тоҷикистон ба истиснои насби системаи рӯшноидиҳӣ омода мебошанд. дар варзишгоҳи пахтакори шаҳри Бохтар бошад сохтумон ва таъмиру тармим ва муҷаҳҳазгардонии таҷҳизотҳои зарурӣ бо маром идома дорад ва албатта мо умедвор ҳастем ки дар фурсатҳои наздиктарин варзишгоҳ пурра омода мегардад ва дастаи вахш бозиҳои хонагии хешро дар ин варзишгоҳе ки пурра аз таъмиру тармими
нав бароварда мешавад, бозиҳои хонагии хешро дар ҳузури мухлисони хеш барпо хоҳанд намуд. ҳамзамон дар боқимонда варзишгоҳҳо таъмири ҷорӣ ҳанӯз идома дорад ва ба эҳтимоли зиёд то шурӯи бозиҳо омода гарданд. мутаассифона ва боиси нигаронӣ аст ки варзишгоҳи клуби марказии варзиши артиш ва варзишгоҳи марказии шаҳри Истаравшан то ин дам коре ба анҷом нарасонидаанд масъулин. ҳамзамон дастаи ҳосилоти фархор ба таъмиру тармим варзишгоҳи марказии ноҳияи фархор ки варзишгоҳи хонагии дастаи ҳосилот маҳсуб меёбад, ба таъмиру тармим ва муҷаҳҳазнамоии таҷҳизотҳои зарурӣ албатта ниёз доранд. бахши инфрасохтории клубҳои футболи лигаи якум бошад барои таъмири ҷорӣ ва ба талаботҳо ҷавобгӯ намудани онҳо дар варзишгоҳҳои ҷавонии шаҳри Ҳисор ва Данғара, варзишгоҳи марказии ноҳияи Данғара ва Восе кор бо маром идома дорад ва албатта мо умедвор ҳастем ки то шурӯи бозиҳои дастаҳои лигаи якум варзишгоҳ пуромода мегарданд. Дар боқимонда варзишгоҳҳои дастаҳое ки лигаи якум ҳунарнамоӣ мекунанд албатта таъмири ҷорӣ идома дорад ба истиснои варзишгоҳи марказии шаҳри Ваҳдат ва варзишгоҳи ноҳияи Ҳамадонӣ ки масъулин кореро ба сомон то ҳол кореро ба сомон нарасонидаанд. саволи фикр мекунам ки бинандаи азиз дар бораи вазъи феълии варзишгоҳҳо чӣ дар лигаи олӣ ва чӣ дар лигаи якум як маълумоти кофӣ гирифт. ҳамакнун мехостем дар бораи дастаҳо бигӯем. дастаҳо чунки бо назардошти он ки ҳамакнун 12 даста дар лигаи якум бозӣ мекунанд, хуб омода ҳастанд ё на? аз рӯи маълумот ва ҳуҷҷатҳои пешниҳод гардида вазъи молиявии дастаҳо назар ба солҳои қаблӣ чихеле ки дар боло ҳам қайд намудам беҳтар аст. интихоб ва ҷалби бозингарони бомаҳорат ва ба ҳайати дастаҳо аниқтараш ба ҳайати ситоди мураббиён ҷалб гардидани мураббиёни ҳирфаӣ ба ҳайати дастаҳои лигаи олӣ дар назар дорам. ман фикр мекунам ки мавсими имсола ҷолибтар ва рақобатҳои пуршиддатро дар бар дорад. албатта мушкилиҳои калоне ки эҳсос гардид ин мушкилии кадрию маъмурӣ дар ҳайати дастаҳои лигаҳои олӣ ва якум ба мушоҳида мерасад. яъне дар аксарияти клубҳои лигаи олӣ ва якум мутахассисони ҳирфаӣ ба чашм наmerасад. албатта ин боиси нигаронӣ аст. ин сармураббиён ё ин ки мутахассисони дигар? мутахассисони ҳайати ба истилоҳ менеҷероне ки барои корбурди фаъолияти клубҳо яъне мунтазам ва ба талаботҳои замони муосир ҷавобгӯ намудани клубҳо манзур ҳуҷҷатгузорӣ ва ба он талабот ва меъёрҳое ки аз ҷониби конфедератсияи футболи осиё ва федератсияи байналмилалии футбол ва гузариш ба низоми рақамикунонии футбол клубҳо аниқтараш ба чашм намерасад. зеро талаботҳои футболи муосир рӯз то рӯз зиёд гардида истодааст. тақозои мутахассисони бо маҳорат ва масъулиятшиносро талаб мекунад ки дар идораи футбол ва аз низомнома ва консепсияҳои байналмилалии футбол огоҳӣ дошта бошанд то ки коргузорӣ ва фаъолияти босамари футболи клубиро дар кишвар таъмин карда бошанд. хуб як чанд муддат пеш аз ҷониби федератсияи футболи тоҷикистон аниқтар аз ҷониби лига чунин як семинаре барои онҳо баргузор карда шуд. ягон зарра эҳсос мешавад ки онҳо чӣ кореро анҷом карда метавонанд ҳамакнун? албатта эҳсос мегардад ва вақте ҳар як мушкилӣ ки ба миён мебиёяд албатта мо масъулин пас аз мушоҳидаҳо ва таҳлилҳо ва нақшачорабиниҳои хешро омода мекунем ва мо имсол низ тасмим гирифтем ки силсила семинарҳои омӯзиширо дар самти корбурди фаъолияти клубӣ ва татбиқи барномаҳо ва ҳуҷҷатгузориҳо ва коргузорӣ дар
футболи клубиро ба роҳ монем бо ҷалби мутахассисони ҳам дохилӣ ва ҳам хориҷӣ, то тавонем дар футболи клуби барои пешрафти футболи клуби ва барои дар сатҳи зарурӣ қарор доштани дастаҳои футбол кореро ба сомон расонида бошем. خب ببینید که ما درباره آماده بودن ورزشگاه‌ها گفتیم، پس معلوم می شود که چند ورزشگاه آماده نیست برای یعنی پورا آماده نیست برای قبول بازی‌ها. خب با این نظر داشت بازی برخی از دسته‌ها پس در کجا برگزار می شود؟ مثلا بازی دسته استراوشن، چون که طلبات کاملا چیز دیگر بود و هم با نظر داشت اونه که دستور بود که بازی‌ها باید شامگاهی گذرند. البته حال حاضر معلوم که ما برخی از با نظر داشت برخی از سبب‌ها شاید نمی‌توانیم که در شامگاهی بازی‌ها رو برگزار کنیم، اما به هر صورت البته ورزشگاه‌هایی که آماده نیستند دسته‌ها البته موظفند که در ورزشگاه‌هایی که از جانب فدراسیای فوتبالی تاجیکستان انیکترش департаменти иншоотҳои варзишии федератсияи футболи тоҷикистон қабул гардидааст барои баргузории дилхоҳ бозиҳо метавонанд ки дар он варзишгоҳҳо бозиҳои хешро то омода гардидани варзишгоҳҳои хеш баргузор намоянд дар вақт ва рӯзи муайяншидаи тақвими бозиҳои чемпионати тоҷикистон. бисёр хуб. ду рӯз пеш қуръакашии дастаҳои лигаи якум ҳам баргузор гардид. хуб چی وضعیت دارند دسته‌های لیگ یکم؟ سلامت باشید. لیگ فوتبال تاجیکستان برای تحکیم بخشیدن فعالیت با ثمری کلوب‌های فوتبالی لیگ یکم نقشه چاره‌بینی‌های علاهیده خیش را البته برای خیش را تهیه نموده بود. انیق‌ترش در سال 2023 تحریزی نموده بودیم و از روی نقشه چاره‌بینی‌های تحریزی شده اولین کاری که رهبریت لیگ فوتبال تاجیکستان نسبت کلوب‌های لیگ یکم راه اندازی نمود این پیدا نمودن سرچشمه‌های معتمدی مالیوی برای کلوب‌های لیگ یکم به حساب می‌رود که در نتیجه در سال 2024 در نزد مقامات اجرایی حاکمیت دولتی شهر و ناحیه‌ها 6 کلوب فوتبالی مؤسسه دولتی تأسیس یافت. اینچنین حجتگذاری در سمت حقوقی 7 کلوب باقی مانده پورا به تنظیم در آورده شد. لایحه‌های دیگری که بالای کلوب‌های لیگ یکم تطبیق گردید عملی سازی برنامه‌های رقمی از قبیل برنامه فیفا کانکت که یکی از طلبات‌های کلیدی فدراسیای بین‌المللی فوتبال به حساب می‌رود و برنامه CMS یعنی گزارش به نظام رقمی کنونی تمام کارگزاری انیق‌ترش بازی‌ها از روند پیشنهادی درخواست حجت‌هایی که برای اشتراک در یک موسم ضرور است و اشتراک در بازی‌ها پروتکل بازی‌ها و حسابات بعدی بازی پیش از بازی بعدی بازی همش با نظامی الکترونی صورت میگیرد. بسیار خوب دوستان عزیز خاطررسانی میکنیم که موسم برای دسته‌های لیگ یکم 20 اپریل شروع میشود و امسال در لیگ یکم 13 دسته شرکت می‌ورزند. درست طبق قرار کمیته اجرایی فدراسیای فوتبالی تاجیکستان 13 دسته در لیگ یکم با فرمت 2 مرحله بازی‌ها صورت می‌گیرند. خب در لیگ دوم چه وضعیتی است؟ مسئولیت تشکیل و برگزاری بازی‌های لیگ دوم البته به ذمه فدراسی‌های منطقوی از جمله فدراسیای فوتبالی شهر دوشنبه، ولایت‌های سوغد و ختلان و منطقه رشت به حساب می‌رود و لیگ فوتبال تاجیکستان در نوبت خویش برای در سطح ضروری تشکیل و برگزاری بازی‌های مذکور نوبسته از اون که به ذمه یا اینکه مسئولیت برگزاری بازی‌های مذکور به ذمه فدراسی‌های منطقوی واگذار شده هم باشد ما خود را کنار نمیگذاریم و نظارتش در اختیار شماست. کنار نمیگذاریم و البته همکاری‌ها با فدراسی‌های بالذکر
در یک سطح ضروری برام مونده شده است و همیشه ما برای چون که دسته ها از لیگ دوم باید آماده باشند. وقتی گزارش میکنن به لیگ یکم باید زمینه گذاری در لیگ دوم گذاشته شود. بسیار ولی درباره لیگانیرها هم صحبت میکنیم. چرا؟ چون که خوب اینجا لیمیت تغییر یافت البته اندک، ولی لیگانیرهای زیادی به دسته های ما جلب شدن. خلاص در این وضعیت چی گفتن ممکن؟ واقعا هم درست قید نمودید. طبق قرار کمیته اجرایی فدراسیون فوتبال تاجیکستان در جلسه آخرین کمیته اجرایی فدراسیون فوتبال تاجیکستان لیمیت یا اینکه به اصطلاح محدودیتی که سالهای پیش در برای جلب بازیگران خارجی به هیئت دسته‌های لیگ اولی بود، این مسئله بار دیگر موردی بررسی قرار گرفت و از جانب کمیته اجرایی فدراسیون فوتبال تاجیکستان قراری داخلدار به تصویب رسید که دسته ها در موسم سال 2024 میتوانند 7 بازیگر خارجی به هیئت دسته‌های خویش دعوت نمایند و محدودیتی که سالهای قبل بود، یعنی که تا 5 بازیگر خارجی در میدان حق و حقوق اشتراک در بازی رو داشت، امسال این محدودیت برداشته شد، یعنی که 7 بازیگر میتوانند که در دسته ها میتوانند که در ورقه درخواستی پیشنهاد نمایند و میتوانند که تا 7 بازیگر در میدان در وقتی بازی در میدان باشد. و این سال نیز 63 بازیگر خارجی در لیگ فوتبال تاجیکستان به قید گرفته شد. البته در 12 دسته لیگ اولی از 17 کشوری دنیا جلب شدند و البته ما امیدوار هستیم که بازیگران کسبی دعوت گردیدند و سطح و صفت بازی ها و هنر و مهارت بازیگران دعوتی در چمپیونات تاجیکستان البته چشم‌رس خواهند شد. بله، ما هم البته همین گونه امید داریم. شروع سال از جانب لیگ فوتبال تاجیکستان یک آزمون اعلان شد و ما فکر میکنیم که حال حاضر در عرفه برگزاری موسم مخلصان ما البته این آزمون رو بی‌صبرانه انتظار هستند، زیرا خیلی یک آزمونی خوب است از نگاه انفرادی من و میخواستم یک بار دیگر شما بیننده ها رو گوشرس میکردید و البته چگونه برگزار شدن این آزمون رو هم شرح میدادید. آزمون مذکور بار اول در فوتبال تاجیک تحت سرپرستی به واسطه پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی صورت میگیرد. هدف و راه اندازی نمودن آزمون بالاذکر این جلب شماره بیشتری مخلصان و ورزشگاه ها، بلند برداشتن فرهنگ و معرفت مخلصی، تحکیم بخشیدن فعالیت دسته‌های فوتبالی کلوبی در سمت کار با مخلصان و تأسیس فن کلوب های هر یک باشگاه فوتبالی و رشد فعالیت آنها محسوب می‌یابد. قید کردن به مورد است که در آزمون مذکور نامیناسیون های انفرادی و گروهی البته پیش بینی شده است. فوند جایزوی آزمون مذکور را 100,000 سومانی تشکیل می‌دهد و من از فرصت مساعد استفاده برده به تمام هواداران و مخلصان فوتبال کلوبی احتراماً خواهش میکنم و دعوت می‌نمایم که با بازی‌های دسته‌های خویش البته وارد شوند، دستگیری کنند و ما توانیم که خوشبختانه با شرافت استقلال دولتی امروز دو شبکه ورزشی پوره انعکاسگری تمام سمت‌های ورزش است، خاصتا فوتبال. اگر ما توجه به آمارها کنیم، در سال 2023 از 110 بازی رسمی هیئت اساسی 100 بازی پخش مستقیم بود. یعنی که البته نه اینکه در تاجیکستان این پخش شد برای مخلصان و هواداران فوتبال کلوبی، حتی بیرون از تاجیکستان دیگر کشورهایی که البته با ماهواره پیوست هستند تماشا کردند و ما توانیم نه اینکه هنر و مهارت اون ورزش فوتبال بازان ما که در میدان هنرنمایی میکنند معرفی کرده باشیم، حتی ما توانیم مخلصی فرهنگی بلند مخلصی خویش رو البته به جهانیان معرفی کرده باشیم. میخواستم در فرجام بگوید که خب جام تاجیکستان، سوپر جام تاجیکستان کی و در کدام ورزشگاه ها برگزار میشوند تا که مخلصان
از امروز آمادگی بگیرن برای آمدن به این ورزشگاه و به این وقت و ساعت. طبق قرار کمیته اجرایی فدراسیون فوتبال تاجیکستان، بازی برای دریافت سوپر جام تاجیکستان که بین دسته‌های استقلال دوشنبه و روشن کلوب برگزار می‌گردد، سنه 11 می سال جاری در ورزشگاه تالکو آرنا شهر ترسونزاده قرار به تصویب رسیده است و ما مسئولین علاقه کارو در این سمت از خود حاضر شروع نمودیم و امیدوار هستیم و تمامی سعی و کوشش و نیروی خویش را روانه میکنیم تا توانیم که یک از لحاظ تشکیل و برگزاری در یک سطح بلند، در یک سطح ضروری برای برگزاری این بازی و برای دریافت سوپر جام تاجیکستان برای هم دسته های اشتراکچی و برای هم مخلصان و هواداران فوتبال کلوبی یک شرایط سازگار و دیگر نقشه هایی که از جانب لیگ البته برای برگزاری این بازی هست، من فکر میکنم که فرصت فرا میرسد و دوستداران و هواداران فوتبال کلوبی آگاه خواهند شد و بازی برای دریافت جام تاجیکستان، بازی فینالی طبق قرار کمیته اجرایی فدراسیون فوتبال تاجیکستان، مکان برگزاری بازی فینالی ورزشگاه مرکزی شهر استروشن البته انتخاب گردید و قرار هم به تصویب رسید و ما امیدوار هستیم که ورزشگاه پورا آماده میگردد و با اون طلبات ها و معیارهای معین گردیده برای برگزاری بازی های فینالی البته ما امیدوار هستیم که آماده خواهند گردید و بازی مذکور در شهری باستانی استروشن برگزار خواهد گردید. در فرجام من شما امکانی دارید با جمعیت فوتبالی تاجیکستان یک مراجعت کنید همچون راهبر یک نهاد اداره کننده چمپیونات های تاجیکستان اوید با فوتبال. در انتها با هیئت بازیگران، ستاد مربیان و هیئت راهبریت دسته ها پیش از همه سلامتی، برار و کامیابی و نتیجه های خوبی ورزشی آرزو میکنم و با هواداران و مخلصان فوتبال کلوبی البته احترامانه خواهش مینماییم که با دسته های خویش مخلصی کنند، ورزشگاه ها را مالامال مخلص کنند و چون که فوتبال با مخلص زیب است و توانیم یک فرهنگ والای مخلصی خویش را، فرهنگ والای تاجیکی خویش را با نه اینکه در داخل تاجیکستان بلکه چقدر که در بالا قید نمودم با تمام دنیا معرفی کرده باشیم و با همه برای کار موفقیت و نتیجه خوبی ورزشی آرزو می‌نمایم. بسیار خوب، ما هم البته با گفته‌های دانیارزاده صاحبعلی همراه میشویم و با همه دسته ها برای کار موفقیت و پیروزی را تمنا داریم. از شما بیننده های عزیز دعوت میکنیم که با میدان های سبز کشور بیایید، دسته های دوست داشته‌تان را مخلصی کنید و ما همه یک جایه یک جمعیت بزرگی فوتبالی این موسم را با شادی و نشاط شروع کنیم. در همین جا برنامه فوتبال تاجیک به انجام میرسد. خیر.